بھئی، 23 اگست 2023 ءَ یک بلاہیں قدمے چست بوتا انڈیا ءَ و ماہ ءِ سرا سر کپتگاں و اے سکیں بلاہیں اچیومنٹے بوتا۔ و مودی جی ءَ بھی گوشتا کہ مودی جی ءَ چو بلاہیں گپے نہ جتا شو والا، اے گوشتا اے بھئی، اے قدم مشکا اے مئے نہ ایں، اے سجہیں انسانیت ءِ ہر یک مردمے ءِ بلاہیں ترقیاتی کارے کہ ما کتا۔ تو مئے کرا یک گیسٹے استیں، بلاہیں دانشورے، ایشی ءَ جست کنیں باریں اے چی سوچی اے مون لینڈنگ ءِ بارہ۔ واجہ تو چینگو؟ بس بریں گپاں ریپیٹ کن۔ منی گپ ہمیش کہ انڈیا ءَ ماہ ءِ سرا لینڈ کتا، بلاہیں اچیومنٹ کتا، مئے ملک کدی ترقی کاں و ماہ ءِ سرا رو باریں؟ ہاں، ہاں، واجہ من گپ ہمیشی کہ من کہ گوشیں کہ مارا ماہ ءِ سر روگ ءِ ضرورت نہ ایں۔ مطلب تئی چی، تو چی گوشگ لوٹے؟ تو برے بگو کہ مئے کرا بجلی آ، مئے کرا آپ آ، مئے کرا چوشیں سہولت وغیرہ استاں، گیس آ۔ نوں تو منا بگو واجہ، ماہ ءِ سرا اے چیز استاں، گڑا فرق چی بو مئے ملک ءِ و ماہ ءِ؟ ما نا یک ایں، مارا ضرورت نہ ایں ماہ ءِ سرا روگ ءِ۔ ما پیسرا چہ ماہ ءِ سرا ایں۔ اے خیر، اے گپ من تئی اشکتگاں، بلے اے پورا دزی والا گپ ایں، پورا تو انسٹاگرام وغیرہ تو ریل میل نہ چارتا نا، اے گپ ما ہمودا چہ اشکتگاں پورا۔ واجہ تو وت گو کہ من دانشورے آں، ما چون ترا چی لگی دزی آں، ما زاناں چی آں، وڑینی آں، ما و شریں دانشورے آں، ما وتی حساب ءَ گپ کئیں۔ صحیح، مارا معاف کن، مارا مجاں۔ تو واقعی دانشورے، ترا ما دروگ بند مگوشیں بایدیں۔ ویسے بلے دروگ بندگ بھی بلاہیں آرٹے۔ تو مننے اے گپ ءَ یا نہ مننے باریں؟ دروگ بندی ءِ بارہ تئی چی تھیوری استی؟ چہ دروگ بندگ دو قسم ءَ کہ یکے ہما ایں کہ دروگ بندی شریں کارے واسطہ، انچو کہ یکے چو تو روئے جن ءَ سنگتانی ملنے گوما، تو واپس کائے ترا جن ہبر داں، تو انوں گوشے ما کارا بوتگاں، اے شریں کارے، اے دروگ شریں چیزے، اے آرٹے۔ دومی دروگ کیتیں ہمے کہ خرابیں کارے واسطہ۔ تو گندے تئی چک روتیں اسکول ءَ بنک کاں، بہانہ کا دروگ بندی کہ ما بیماراں۔ اے غلطیں دروگے، اے آرٹے نہ اے۔ مطلب تو کنسیڈر کنے کہ دروگ بندگ یک آرٹے؟ جی ہاں، ما اے گپ ءَ کنسیڈر کئیں۔ سکیں شریں، سکیں مناسبیں قسمیں آرٹے، ہر مردم اے آرٹ ءَ ضرور ٹرائی بکن۔ تو باقی چیز خیر ایں، بلے تو من بگو کہ تو سک باز چاہ نہ ورے مرچاں، تو چہ ٹیبل ءِ سرا درزن دو درزن پیالہ ایراں، چاہ ورگ ءِ فائدہ بلکیں ہستی چیزکے، بلے منی خیال ءَ گیشتر و نقصان ءَ۔ تو چاہ چیا ورے؟ تو چیوس تو اچو ساری چاہ ورے روچی، روچی چیچو ورے تو چاہ ورے؟ کہ ما وریں سہ چار گیلن وریں، بلے گپ کہ تو کو ہمے گپ منا ہچ دوست نہ بوت۔ چہ چاہ ءِ فائدہ کم ءَ نقصان زیادہ۔ دانشور انوں منی و تئی تو کئیں؟ دانشور و تو ئے، بلے من گوشگاں کہ چاہ شریں چیزیں، گڑا شریں چیزیں۔ تو زیادہ آرگیو مکن منی گوما۔ اچھا، چاہا چی خیال ات کہ ورگی چو بیوریجز، ڈرنکنگ وغیرہ، ڈرنکنگ ہے نا، ورگی بیوریجز ہما آپ والا چی ایلیمنٹس لتے، جیسے کہ شربتیں، جیسے کہ جوسیں، جیسے کہ کولڈ ڈرنک وغیرہ ہیں۔ اے اشانی توکا ترا آرٹ گندگ نہیں ہے، زنا اشکا چاہا تو کنسیڈر کنے، چی فرق ہے اشی و آیانی؟ چہ واجہ دانشور منا، کئیں منا۔ گڑا من گوشی کہ چاہ شریں، گڑا چاہ شریں۔ او اے چو آپ ورے تو آپ سکیں لو لائف مٹیریل اے، اشکیں ہمیں کہ غریبک مریبک با ہمیں بورم بایدیں۔ ما مہ وریں۔ ما چہ آپ ءِ جاگہ ہوں چاہ ءِ سر تنا وتی بریں۔ او باقی جو بیوریج چہ ڈرنکاں، جوساں، شربتاں، اشاں دور دیے۔ اشانی گپا مکنے۔ چکہ بیکاریں چیزاں۔ بس چاہ برے۔ دگہ کار نی شمارا۔ اچھا، مردماں کافی وش بی یا دگہ چیز وش بی، دنیا ءَ چو بازیں عجیب و غریبیں ڈرنک وغیرہ اتکا، ورگی بیوریجز، بلے ترقی چاہ ءِ توکا چیا نیاتکا؟ چاہ ءِ ماڈرن ورژن، ماڈرنیں دگہ یک چیزے چیا چاہ ءِ توکا نیاتکا؟ باریں اے چیزا مارا گوش، تو دانشورے ئے، ظاہریں تو ہمائیں گوشگئے تو دانشورے ئے، ما قبول کنیں، چلو دانشورے ئے، تو ثابت بکن کہ تو چونیں دانشورے، تو مارا ہمیش سوال ءِ جواب بدے۔ جو کہ تو گو من دانشورے آں۔ گڑا ما اے کارا سک زوری ءِ سرا کاراں کہ ما چاہا ماڈرنائز بکنیں، ما چاہا پیاریں، نوکیں دنیا چینج بکنیں، بلے گپے بگوشیں، چاہ جو کہ ما انوں ورگا ایں، گیشتر ایوالو کت نہ کن، ایبسولوٹ فارما اتکا وتی۔ چدو شتریں اشکیں میوٹیٹ کت کن، ایوالو کت نہ کن، انچو کہ انسانا ہمے حساب ءَ۔ نوں فائنلی یک آخری سوالے ترا، سوالے گوشت نہ کنے، بلے یک انچیں تو مارا میسج دیگ لوٹے کہ دیمے دانشور ترا چہ چو انسپائر بہ باں و انچیں انسپائرنگ، عجیب و غریبیں، وشیں وشیں ریسرچ بکناں یا چے بکناں، نوکیں ہرچی کہ امیچور یا نوکیں سکوک آؤکیں دانشور استاں، اشانی کرا تو چے میسج دیگ لوٹے، بارے مارا گوش۔ من جو کہ دانشورے آں، منی دنیا ءِ وشتریں چیز چاہ ایں۔ من لوٹیں کہ ما اگاں خدا نہ خواستہ شتاں دنیا چی، دگہ دانشورے بیتیں و منی ریسرچ ءَ چاہ ءِ سرا کنٹینیو بکن۔ منی میسج ہمیش کہ چکاں چاہ برے، چاہ عقل مند کن۔ وشیں گڑا۔